تازه ترین نوار صوتی منصوب به ملا هبت الله اخوندزاده رهبر امارت اسلامی. رهبر امارت اسلامی در این نوار صوتی میگوید که تمام قوانین و مقرره هایی که در 20 سال گذشته در کشور نافذ بوده است از سوی عالمان دینی به بررسی گرفته می شود و تمام احکام و قوانینی که در مغایرت با شریعت اسلامی باشد لغو خواهد شد. وی تأکید کرده است که با لغو قوانین مخالف شریعت نظام خالص اسلامی را ایجاد می کند. تاسو تزوی اطمینان در کوم طول وزارتونه چی دی دا اشرف غنی پا اداره کی یا دا کرزی پا اداره کی یا پا جیسل کلم اداره کی دا طول وزارتون مقرری و لایحه ما را غشتی دی اغم علماء و تیسی دی او در نظر تیرو هغه څه چې غیر شرعي دي او د ولس په ګټه نه دي، ظالمانه حکومونه پکښې درج شوي دي، دا ټول ځینې لغوه کوو، خالص شرعي نظام جوړوو. در نوار صوتی منصوب بر رهبر امارت اسلامی بار دیگر بر تعاملات مثبت با همه کشورهای جهان تاکید شده، اما گفته شده است که این تعاملات در چوکات شریعت اسلامی خواهد بود و بالاتر از آن به هیچ گونه فشاری از سوی کشورها تن نخواهد داد. ولو که دیر فشارم را باندې راځي، خو د شریعت کوشش مودی چې شریعت نافذ کو، د شریعت په چوکاټ کې، د دې ملت د ګټو په چوکاټ کې موږ کوشش کوو، د دنیا سره هم تعامل کوو، د خلکو سره هم تعامل کوو، خو په دې شرط باندې چې زموږ د ملت د ګټو او د شریعت مخالف نه وي. برخی از آگاهان در حالی که تعامل امارت اسلامی با کشورهای منطقه و جهان را مهم می دانند، اما تأکید می کند که تعاملات با جامعه جهانی تابع یک سلسله معیارهای پذیرفته شده جهانی است و نه معیارهایی که توسط دولت ها ساخته می شود. روابط سیاسی با جهان تابع یک سلسله معیارهای پذیرفته شده است که باید با آن تمرکز صورت گیرد. یعنی روابط قانونمند با جهان زمینه را برای ثبات در کشور مساعد می سازد. از بازگشت امارت اسلامی به قدرت در افغانستان بیش از یک سال سپری می شود، اما هیچ کشوری هنوز حکومت جدید افغانستان را به رسمیت نشناخته است. رعایت حقوق بشر به خصوص حقوق زنان و دختران، ایجاد حکومت فراگیر و رفع تهدیدهای تروریستی از خاک افغانستان از خواستهای عمده جامعه جهانی برای به رسمیت شناختن امارت اسلامی گفته شده است.